الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على نبينا وحبيبنا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. نسأل الله سبحانه وتعالى أن يمن علينا بالعلم النافع والعمل الصالح، ونسأله سبحانه عز وجل أن يرزقنا الإخلاص في الأقوال والأفعال. أيها الأحباب، akkuma beekamu darsii torbee dabartee fi torbee duraa wanni irraa jalqabnee qara'aatiin hin turre waa'ee leenjii adda addaati. Sanirraa hanga muraasa tokko fudhanneetiin jirra. Hin gaha jechaa fi miti, itti deebina insha Allah, laakiin waan baxtiin baay'ee muhimmii ta'e jecha xiqqoo isii isaa irraa tuquudhaaf yaade guyyaa har'aa. San irratti hirkachuudhaan guyyaa har'aa wanni ani isiniif qopheesse namuuzajaa gabaabaa isaati. Suni maal yoo ka naan jettan taate, في البحث العلمي في فقه المقارن، مسائل أدى أدى Akkuma isin beektan, biyya keenyatti ta khilaafa jidduu culamaa'atti kaaftee ta silaa karaa gabaabaadhaan hiikkachuu dandeettu, sababa baxtii godhuu dhabuu keennaatiif zamana dheeraa nurra turteetiin hin jirti. San insha Allah tokkoo tokkoo kennaan masalaa adda addaa fudhannee akkaataa itti baxtii goonu yoo barree, eegasanii baxtii godhuun nun dhibu. Keessattuu tullaabni ilmiidhaa warri jaamicaa adda addaa barannu, mawduucni baxtiidhaa baay'ee muhimmiidha jiddan jiddan. Baxtiin kuni yakhtalifu, cilmiidhaan wal dhaba. Baxtii hadiisaatu jira, baxtii tafsiiraatu jira, baxtii fiqhiitu jira, akkasuma baxtii kutuba adda addaatu jira. Akkuma isinuu beeytan, yeroo fiqhii baxtii goonuu fi yeroo kitaabbiin culuuma biraa baxtii goonu garagara garagara. Haa akkaataan itti fayyadamnu yookaan karaan irra deemnu walitti kalaahullee, karaan irra deemnu haa walitti kalaahullee, walaakin akkaataan nuti itti fayyadamnu garaagarummaa qaba. Akka misaalaatti yoo isinii fudhadhe, darsii teena ta guyyaa har'aa qaraanu tana wajjin laalla insha Allahu ta'ala. Suni أولا طرق البحث في الفقه المقارن. فقه المقارن كجنون dura dursu isarraa yoo dubbachuu barbaade gabaabsee, darajaan fiqhiidhaa darajaa sadi. Na'am. Na bira. Okay. Amma hoo? الآن تمام. إذن ترتيب فقهي akkuma beeytan ترتيب اختصارات jira، ترتيب متوسطات jira، ترتيب فقهي عالي jira. مرحلة أما طلابni keenya keessa jiran kana yoo laalle, marhalaa caaliidha. Khilaafa caalii keessa seennee jirra jecha. Laasiyyamaa warri maajisteera barannu, warri doktooraa barannu, warri baklaariyoosa barannu, sadarkaan keenya oluma hiqaatiin hin jira jecha. Dura dursoo xaalibni ilmii kitaabni inni karaa fiqhiitiin qara'uu qabu kitaaba mukhtasara, matnii mukhtasara fiqhii madhaba mucayyana keessatti kaahame tahuu qaba. لابد أن يدرس طالب العلم كتابا مختصرا في مذهب معين، سواء مذهب حنابلاته، شافعياته، مالكياته، حنفياته. ولكن من المفضل بارك الله فيكم أن يدرس طالب العلم على الفقه على مذهب بلده، على مذهب بلده. مذهب بي إساجر يو شافعياته مذهب شافعيات قرأوا قبا، يو حنابلاته اللي مذهب حنابلات قرأوا قبا. كوني وان علماء إرت ولي قال قاطبة كان وان نصيحة ولي دبرسني. دوبا تدرجا برata suuta suutaan dakanaa ol deemee sadarkaa silaa gahuu qabu erga gahee culamaa'ni hundinuu madhaba isaanii keessatti kutuba xaaliba ilmiitii wal madaalu kaahan, mukhtasaraata nazmiin kaahanii, nasriin kaahanii, alaa qawlin waahidin kaahanii, alaa qawleynin kaahanii, biduuni daliilin kaahanii, maca daliilin kaahanii. Bacda dhaalika eega طالب علمي ترقيته بودا والقدته بودا خلاف عالي مذهب سنكيتة أقوال مذهب سنيتي في أقوال مذاهب برو اللي فدني أجرتي كتاب ثاني كيستي كاين. فمثلا مذهب حنابلة يفرني كتاب ديك هذا كان الراول جلقبا أكا مثالات أخسر المختصرات كراني، عمدة قراني، زاد قراني، يوكا كافي، يوكاني أموت نويو مقنعين قراني، تأنسي كافي قراني، أقسمت ديمني حقا مغني تقولجين نججا. غافة مغني أولسين مغني من قدامى خلاف عالي تدون نجر ججا. يذكر ابن قدامة رحمه الله تعالى أقوال علماء الحنابلة وأقوال علماء المذاهب الأخرى. أكتت ندبة ججال. كرامة ذب شافعيتي يوفرني كتاب ديك الرجل قبنا سفينة الراكاني وكا مختصر اللطيفي، مختصر الصغير وكان مقدمة الحضرمية تأنسني أقسمت أولديمني متني أبي شجافة قراني أقسمت عمدة قراني ترتيبا أولديمني هاجا خلاف عالي كتاب غوردا جينوت جتشا. فمثلا المجموع شرح المهذب يقول عليه هذا الكتاب وضع في الخلاف العالي. طالب علمي قبل أن يتقن المختصرات في مذهب معين لا ينبغي له أن يدرس الخلاف العالي. مالي في تشتتات تأرقم ذهني إساك يسد هدو وأن نميله نحن كطلبة علمي أكمية كينا تفكينا بكتنت تميل أمني وري أسآنو كن وري دراني وري علماء دري نقبته وري وقاد قدما في سدما أسآنو كان برز على الساحة وأن نميله بعد مناطق أكيستي إسيتنا جتة بعد مناطق أغرتي بيكينا ترتيبني إسي أكما دور التلي جراتو تنن نميله. هناك فرق بين التفقه في الدليل والتفقه بالدليل. غراغر ما تجرى كان اللي إن شاء الله يرو اتآنتي وجلالو دندينا. أقوم سرت براهيتين أرجتن. أولا الفقه المقارن هو علم الخلاف، علم الخلاف وهو علم من علوم الفقه الإسلامي يختص بالبحث في المسائل الفقهية والتي اختلف الفقهاء في حكمها تبعا للاختلاف في الفهم أو الدليل. أما أولا كيف وجد الخلاف بين العلماء؟ أتشراك هانيتنين لا لدندين أكاتا خلاف ما كنت ترجميه. مثلا هل يوجد خلاف في مسألة على مسألة ما أو في مسألة ما زمن الصحابة رضي الله تعالى عنهم؟ زمن الصحابة جرى خلاف مسألة وهي رد. هل غاف نبي كان جرى بعد نبي كناتي بعد صحاباتي بعد تابعوتا جرى كان هندايو دراسة قولون برباكسا. فمثلا زمن نبي كنا خلافني انتقاتا انجرا قروا نبي كنا تيو ترتيب قرآن الصحابة يرجعون إلى النبي صلى الله عليه وسلم فيما أشكل عليهم صحابان. أكا مثالات تيوفر أني قافا بني قريظة مالي أكن سلان نجرانين قرين نما سلاتي قرين نما ديمي أشكل عليهم إذا نبي كنا تلفني هيكة. Nabiin keenya immaa yanzilu alwahyu min Allahi subhaanahu wa ta'aalaa waan san taa sabachiisu yookaan ammoo tinuu ka irraa dhoorgu wahyiin dhufe akkasitti hiikkoon argama. Bacda nabii keennaati bacda waggaa meeqaatii booda eega nabiin keenya gara ganda akhiraa deemanii sahaabaatu hafanii sahaabaan jidduu isaaniitti khilaafa akkaataan isaan itti hiikatan khulafaa urraashidiinatti deebi'aniiti. Khulafaa urraashidiin sahaabaa gurguddaa walitti qabanii akka Umar faafa matalan murtii kennan. Ahyaana wanni isaan murtii kennan suni ijmaa'a taati. Gariin hadiisaa fi qur'aana yookaan tafsiira waan adda addaa kan nabii keenyarraa dhagahe fa'aa achi keessatti dubbatee wala yaadachiisanii saniin khulafaa urraashidiinni tartiiba isaanii godhanii hiikkata mas'alaan. Bacda sanii bacda waggaa dhibbaatii booda haga waggaa dhibbaa fi meeqaatti soddomaatti cusuura hunda addaan qoonna. Asrii sahaabaa, asrii taabicootaa, asrii maa qabla tadwiin, asrii maa bacda tadwiin jennee tartiibatti kaahuu dandeenya. Baarakallahu fiikum. Alaa kulli haal baxthiin fiqhiidhaa من الأهمية بمكان. أولا خلاف جدو علماء أجر مال أكتايه بنا وأن علماء والأبني في مال جتشا برنا أحيانا دليل مكان الرا وان فهما بعدين ما وان برا فهمي بعدين ما وان برا فهمي دليل ما تقو الشرا مذاهب جرتتنا هنده أكملت مناقشة قوني حتى نصل إلى الرأي الراجح كما يقال، لكن الرأي الراجح جتشان كوني فيه نظر. ومنهج دراسة الفقه المقارن كما هو موجود لديكم، أولا لا يحسن دراسة الفقه المقارن كما قلت قبل قليل إلا بعد إتقان أصل في الفقه على مذهب واحد من أئمة الفقه. بعد ذلك بارك الله فيكم دراسة الفقه المقارن من خلال كتب المذهب، لكن كتب مذهبها ويتجنوا كتاب مرة قرأتني جد دونتاني لابد أن يكون على مفيد ناصح، لابد أن يأخذ هذا العلم على مفيد ناصح، على مفيد ناصح. كتاب مذهب سنين ما بيكو مفيد ناصح توق بشيء إني راقرو كتاب مدان قبي كتاب الرافهم يوجد وان إني غلطته يجعل وان إني برتي وأرابو فترة. على سبيل المثال أبو حامد الغزالي رحمه الله تعالى وضع في مذهب الشافعية كتبه الأربعة المحرر والوجيز والوسيط والبسيط، كتاب بين كان مذهب الشافعية الرتكاهي، حتى قال بعض من نظم لهذا العالم حرر المذهب حبر عجل الله خلاصه ببسيط ووسيط ووجيز وخلاصة. وكذلك أبو محمد ابن قدامة المقدسي رحمه الله تعالى وضع في الفقه الحنبلي هذه الكتب، وهي كتاب العمدة ليكون تمهيدا لكتاب المقنع الذي هو بدوره يمهد لكتابه الكافي، والذي يمهد بدوره هو أن يكون تمهيدا لكتابه المغني. إذن عمدة مقنعي كافي في تمهيد فقه حنابلة كيست كاهي كتاب أما أنا سرت دبت كيست المغني هذا بارك الله فيكم كتب يرو أما طلاب علمي هركا جرتو كيسا إسا قتي قداق أبو يو إسا في مجموع مقارنة ولتقوني مجموع شرح المهذب كإمام النووي لا كابن قدامة ابن قدامة فما جيسي كتبه فيته. وأما النووي رحمه الله تعالى إنه توفي قبل أن يكمله كتاب ربان هي أكيد الرادو إيه نما براتو قد جيسي جران لو أكمل أدو جيسي إمام النووي أكك أبي سنين رحمه الله تعالى سلا كتاب إساتتي كتاب نفقات جرو جران. وأما في مذهب المالكية يأتي كتاب الاستذكار لابن عبد البر المالكي رحمه الله تعالى، وأصل هذا الكتاب كتاب التمهيد. وكذلك صنف في مذهب الحنفية كتاب المبسوط للسرخسي. ومن الكتب المفيدة في هذا الباب والمهمة في معرفة الخلاف بارك الله فيكم كتاب بداية المجتهد لابن رشد المالكي. كتاب بداية المجتهد كوني بارك الله فيكم نمني بداية المجتهدين قبدا إنجرتنا تفكات الدون كيسان. هذا هو بداية المجتهد سنين الأثنى تفكاته. ما أدري هل كتاب بداية المجتهد إذا كان كتاب نكون بارك الله فيكم وأن كتاب بداية المجتهد رتك أبن مذاهب سدي ملي مذاهب حنابلة باين دبتو إنه يوكا حتى إن دبتو يهاجا جرانين تكا جهجتشا يوريك أون دبتي ملي مذهب سدي ملي مالكية حنفية في شافعية ملي. ولكن ودو ربنا ماهري تحقيق الشيخ العبادي إسان كارغة تاتي أكمل هذا الشيخ في تقرير هذا الكتاب أو ذكر مذهب الحنابلة، ويكون هذا الكتاب بذلك مكتمل تهجج كتاب قتما مذاهب أفرانتو ككاهم تهجج كتاب مذهب أفرانتو كاهم تهجج يوكاني أمو نقصي قبجرني الرادبة كتاب تحقيق ودمسن كإسني بريسا كتاب سن إن شاء الله يو إسان جراتي يا سلام حالا غاري تأججالا قاف سم مذهب أفرانويو نقوتتا يوكاني مذهب حنابلة دبتشو كيسة ونقصي وان قبوف ملاحظة اتي قبأ علماء بارك الله فيكم. على كل حال هذا الكتاب مهم في بابه كتاب بداية المجتهد لابن رشد. وكذلك يمكن لطالب العلم أن يقرأ مذهب قرتيش نفادا توسع إيقته وأنت لا برباك قرأ كاوان كتاب محلى بن حزمي، لكن محلى بن حزمي يقوم بيتا نما درجان إساء والدنبا بافتشو قهمالي نصيحة هنقول علماء مالف جنانين بيتا نسنويو قضية. وأما خطوات دراسة المسألة في الفقه المقارن مسألة وهي فوني مسألة أكاتان دراسة بارك الله فيكم. أولا مسألة نصبر المسألة مسألة مسألة، بعد ذلك نذكر تحرير أو تحليل محل النزاع أو محل الخلاف. حديث إثار رقاق أتنكنا مسألاتنا كيستي أين اختلفوا في هذه المسألة؟ مالي والأبدين إساني بي بقتمت كوبي إسي أرغتشو قبل نجد جابوتا علماء نرد خلاف أرغم يو كوبي إسين أرغتين محل خلافا يو إن أرغتين محل الاتفاق نمربة. إذن نذكر محل الخلاف ونذكر محل الاتفاق. وكذلك ما البروق أمنا سبب الخلاف، ما هو سبب الخلاف في هذه المسألة؟ ما السبب؟ هل فهمي مو مالي؟ واني قرتني جدو علماء مسألة نرت خلافا أليكوني مالي جنه وبتوق أبنا. ثم بعد ذلك نوضح آراء العلماء وأدلتهم في هذه المسألة الفقهية مسألة كيستي آراء ثاني الدنبافني، ثم نناقش دليلهم دا مناقشة قوني، ثم نرجح بارك الله فيكم. ما هو فوائد دراسة هذا العلم يو جنتاتي؟ أولا نقضي على التعصب تيمالين تاتو أجيسو تينمالي تبرا غلطا قضاء الرتي قدو تنمالي تبرو قرتني سرني متي بلسوتو يأرقم يو مسألة كناتنا قرني. وكذلك خلاف مجد علماء جرو فهمني آثار سلبية خلاف الرأيه سلبسو كانت يرى أرقم بارك الله فيكم. ثم بعد ذلك Kutuba waa'ee kanarratti kaa'amte beekuu qabna. Mathalan كتب الفقه المقارن، اختلاف الفقهاء لابن جرير الطبري، اختلاف الفقهاء لابن جعفر الطحاوي، اختلاف الفقهاء لمحمد بن محمد الشافعي، وكذلك كتب الفقه المقارن، تأسيس النظر، مختصر الكفاية، كتابنا لما ترتسني هم كنين من الأهمية بمكان. كتابين أما جرو كيسا اللي نموذج قبارة سني كتبه جرا الفقه الإسلامي، وكذلك الفقه المقارن محمد رأفت، وكذلك بحوث في الفقه المقارن. كان هندايو إردت اطلاعته قبل. بارك الله فيكم. لماذا ذكرت هذه الأشياء قبل أن ندخل في مسألة البحث؟ بحثي ودوغلو تنسين كان نيوان سني دبت في أولا وان بيكو قبل تجرى، ثم لي أهمية بحثي لا بيكو قبنا، وان الرا بحثي قونو وبائته بيكو قبنا، فقه الرا بحثي قونو، حديث الرا بحثي قونو، قرآن آيات أحكام الرا بحثي قونو، مسألة وهي الرا بحثي قونو، كن هندنو يو ترتيب إسحاق بجتشو بيكو أكا قبن برباديتي. أما يرو فقه الرا بحثي قونو وانتوت أما أثرت دبني كان مراعاة قونا kanneen eegganna. Yeroo hadiisa irraa baxsii goonu ammoo ka hadiisaa sanadaan wal qabata. Sanada irraa baxsii goona. Ruwaata hadiisaa irraa baxsii goona. Ruwaata wayita jennu tartiiba isaaniitiin kenna. Namuuzaja as dura isinii kaahe tokko yaadattanii yeroo hadiisa baxsii hadiisaa dalaynu matalan raawii tokkorraa waan guutamuu qabutu jira. Raawii hadiisaa tokko waan irraa guutamuu qabutu jira. Baxsiin sun baxsii kaamila jechuudhaaf. Akka fakkeenyaatti yoo fudhanne baarakallahu fiikum yoo hadiisa Tirmiizii nutti kennan hadiisni Tirmiizii kuni sanada qabaachuu isaa hubachuu qabna. Sanadni isaa kun sanada rijaalaa kanarraa takka takkaan baxsii goona. Maqaa isaa, laqaba isaa, kuniyaa isaa, bakka dhaloota isaa, zamana jechuu kiyya, zamana dhaloota isaa, zamana du'a isaa, akkasuma maadhaa qaala alculamaa, aqwaalu alculamaa'i fiih, culamaa'ni maal jedhaniin, jarhii tacdiila isaa, waan silaa nu barbaachisu akkasitti dubbatuu qabna yoo hadiisarraa ka baxsii goonu taate. Baarakallahu fiikum. Akka misaalaatti yoo isin dubbadhe fi kitaab sahiih al-Bukhari rahimahullahu ta'ala, hadiis sahiih Bukhari ka awwalumatti Imaam al-Bukhariin fide yoo laalle حدثنا الحميدي عبد الله بن الزبير جده قال حدثنا سفيان قال حدثنا يحيى بن سعيد الأنصاري قال أخبرني محمد بن إبراهيم التيمي قال أنه سمع علقمة بن وقاص الليثي يقول سمعت عمر بن الخطاب جد. سند كان بحثي قولوا الآف وأن الرابر باكي ستجر. أولا نموذج إساء كايا، نموذج إساء الاسم، أذكر اسمه haga dandahe irraa dubbadhaa, laqaba dubbadhaa, kuniyaa dubbadhaa, nasaba dubbadhaa, yoo dandahe balada inni taa'u dubbadhaa, taariika wafaata isaa dubbadhaa, yoo taariika dhalootaallee dhabee, thumma ba'da dhaalika xabaqaa isaa dubbadhaa, rutbaa isaani dubbadhaa inda Ibn Hajar أو عند الذهبي ما لك تيني dubbadhaa، الجرح والتعديل، جرحي في تعديل كيسا يتقعت نما لما نمس ديوان راوي سنين نمني جدين dubbadhaa، من روى عنه نمني إسر أوديس إن فات طلاب إساني دبدا، هو كذلك نم إن رأوديس متمان إساتو دبدا، يوم رويات إسان دبتشو أبيه هاي كوني مهمي لنما تقرتني ترجمة إساء ترجمة الرواة، لما ترجمة الرواة، ترجمة رواة كيسة وان كان مراعاة قلو قبل ملخصان اللي في دون دندنا مطول قوني اللي في دون دندنا كتبني الرابح في قونو راوي tokko yoo xiqqaatte afur tahuu qaba, afurii gad tahuu qaba, afurii ol malee. Fakkeenyaaf Abdullah ibn Zubayr إنه الحميدي عبد الله بن الزبير كأول صحيح الإمام البخاري كيست الأوفي كتب أفور الرا ولتقابو قبنا يوتي كن كتب أفور الرا يوم قا إساتي في لقب إساتي في ونو تهذيب الرافدن كان تقريب الرافدن كان تاريخ الإسلام الرافدن كان قرتني كتاب أدى الرافدن. Akkasitti nama tokko nama bakka sadii masaadir sadii yookaan masaadir afur irraa fidatuu qabna. Bacdamaa akmalnaa haadhaa ruwaata eega geessine gara sharhii hadiisaatti tarra. Nashrahu alhadiisa. Hadiisa karaan sharhii itti godhan ma'anaa ijmaalii dubbachuullee ni jira. Sharhii kalimaa kalimaanillee sharhii godhuun ni argama. Lachuunuu yoo dandeenye sharhii goona. بعد ذلك حديث سنرى فوائد إساء دبنا فوائد حديث كنا جنة دبنا إيجا فوائد جيسين بودا خلاف نيوجرات خلاف علماء حديث سنرى تجرو مذهبهم دايو استدلالات إسان إسرى حديث كنا را قبل وان إسان رجاء تنقلة أدام بافني دبنا جتشون إيرجا دبنا جيسين تريف دبن تفقه مقارن إرته الجنسان أسفدو دندين نكون ولا لم فقه المقارن إن كيستي مال دبن جن. فمثلا أكا مثالاتي تحرير محل النزاع، معرفة سبب الخلاف، توضيح آراء العلماء بالاستناد إلى هذه الأدلة، ثم مناقشة كل دليل، ثم الترجيح. حديث كان الرتي كنين هنداي أوهو قبل جتشا. كان جتشا مسألان بحثي علمي لا مسألة مهمة جدا جدا. كان طالب علمي جل وقت إساء ودوغرتني بحثي رتي قلتي نما اللي فيدي حواسه فيه وفي اللي فيد ما جتشا أبدي وانقبو فيه. هذه كبداية موضوع التسيني موضوع بحثي تسيني جرا تمهيدا جتشو كنا تمهيدا وأن كان على جراتشو تمهيد ما قولوا لا في ملء بحثي قناة التسين إن شاء الله تعالى. بحثين التسين أما يا ربي إنه فيه بحثي قد فجينيان ورد طلاب علمي كأما بحثي قد أجر اللي الرافية دمو بحثي أما جتشا بحثي يرو أما بحثين دريفي كزمنا عصري كنا كنت كوغرا غرما وهي وأنقبو تجرا كأما كان مطالبان كاياني مباحثان كاياني فصولان كاهني وأن أدداتين كاهني أكتبت أوفني كان هندا يو ربي فيه fuuldura keenyatti takka takka laalla awwala ka hadiisa geessine bacda sanii ka fiqhitti tarra insha Allahu ta'ala. Hadiisa tokko lama fudhannee sanirratti baxtii goone akkuma as dura jalqabne eega sanii fiqhii mas'alaa wahii fudhannee fiqhii sanirratti baxtii goona. وصلى الله وسلم وبارك على نبينا محمد. كن تمهيدا إن شاء الله درسي تلفترتي قجيلا قد فجينا أكسيادا نتقرانا. وصلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه وسلم. والسلام عليكم ورحمة الله وبركاته. قافي يجراته يوقع اقتراحني يجراته سنراك إيبالا يوتكاتي دورة سدي فرأني واي بحثي علمي لا ثم نرجع إلى دورة برات تترى دورة رنقد جرقم سنة تترى إن شاء الله. جزاكم الله خيرا. أكتفي بهذا القدر وإلى لقاء آخر.